سنگت و ساتیاں، درود و دراہ بات ئے۔ مروچی منی سرحال اشے کہ بلوچ ءِ کہ قومی تحریک کہ بندات بوتا، آئی ءَ رند ہمے گوشگ بوت کہ تحریک ءِ واسطہ الما تنظیم ہم بیگ لوٹیت، بزاں ادارہ ہم بیگ لوٹیت۔ انچش کار بہ بیت کہ دنیا ءِ آ دگہ ملکانی تہا کہ آزادی تحریک بوتگا، ہما وڑ بہ بی، ڈسپلین بہ بی، پروسیجر بہ باں، ہما کہ کمزوری استاں، آیانی روٹ کاز ءَ مردم بکشی۔ چے پیم کہ پیسرگیں مارا کہ تاوان رستا، ما چے پیم آیاں بداریں و دیمترا ما ہمے کوشش بکنیں کہ آ تاوان، آ نقص مارا گیشتر مہ بیت۔ بازیں تنظیم دیما اتک، بازیں ادارہ ہم جوڑ بیت۔ تنظیم و ادارہ ما سوشل میڈیا، نیوز پیپرانی تہا ما شما گندیں، آیانی اسٹیٹمنٹ ما شما گندیں۔ وقت گوں روگا پد ما دیست کہ ادارہ و تنظیمانی بیگ ءَ رند گیشتریں مسئلہ مسائل و جیڑہ مئے دیما اتکگ۔ تنظیم و ادارہانی رند ما وتی کار کنگ ہل داتا۔ ما وتی ذمہ واری ہما ادارہ یا ہما تنظیمانی دو ایکٹیو کہ عہدیدار بیا، ہمانی دست ما داتگاں۔ بھائی، پلان تنظیم ءِ پلان مردم ہمائی ذمہ داری ءِ، پلان ادارہ ءِ پلان مردم باز ایکٹیو ءِ، ہمائی ذمہ داری، ما وتی دست کشت۔ یعنی تنظیم اور ادارہ چہ پیسرا ہر کسا ہمے سوچ کرتا کہ اے تحریک مئیگے، ما اشی بارے، ما اشی نمائندہ ایں۔ بلے تنظیم و ادارہ جوڑ بوتا، آئی رند ہر کسا وتی دست کشت۔ اشی مقصد اشی کہ یعنی تنظیم و کہ ادارہ استا، آئینی کہ سروک استا، آ یا تو دلچسپی نہ زوراں یا آیاں وتی لہتیں مردم داشتا کہ ہما کہ اسسٹنٹ داشتا، ہما اسسٹنٹ استے ہمے ادارے و تنظیم ءَ چلینگیاں۔ اور ہما ما یا قوم ءَ را صرف ما سوشل میڈیا تا یک نیوز یا ٹویٹر ءَ بدے یا فیس بک ءَ بدے یا دگہ نیوز پیپر ءَ بدے، یک انٹرویو بدے، تئی ذمہ واری ہلاس بیت۔ اے یک باز مزنیں نقصے پہ قومی تحریک ءَ۔ ادارہ کہ بیگ لوٹاں، اے پیمیں ادارہ مئے کرا نیست۔ ادارہ با سوشل میڈیا تا تو چار کس بنائیں، تو وتی نمائندہ دو کس فارن سیکرٹری بنائیں، یک جنرل سیکرٹری بنائیں، یک انٹرنل سیکرٹری بنائیں، یک تو ہما آرگنائزر بنائیں۔ اے ہما کوہنیں پروگرام ءَ یک نوکیں شکلے دیگ بیت۔ ہمیشکا اے کار دیما روگا نئیں۔ چیا کہ اگر تو کوہنیں آئیڈیازاں تو یک نوکیں شکل ءَ کارے، آئیڈیاز ہمایاں، تو نوکیں آئیڈیازاں بیار، کوہنیں شکل ءَ بیار، مسئلہ ئے نئیں۔ بلے مئے کرا چے بوت، ما دیست کہ ادارہ و تنظیمانی تہا کہ مردم نندوکیں مردم ہمایاں کہ ہما کہ آیانی سرا کہ مئے قوم گوشی کہ بھئی اے استے، اشاں مئے، اشاں تحریک استے نقص داتا یا تحریکاں نقصان دیگا، اے اتحاد نہ لوٹاں، اے تقسیم لوٹاں، اے وتی منوپلائی لوٹاں۔ ہمے مردم مختلف نامانی سرا، مختلف تنظیمانی سرا، مختلف ادارہانی سرا اتکگاں دیما واپس۔ پمشکا تحریک اوشتاتا۔ سوشل میڈیا تا ما شما ایکٹیو ایں، بلے ریئل حقیقتاً ما شما بچارے ہچ بھی نے، صفر ایں ما۔ اے شما، ما شما ایکسپٹ بکنیں۔ آ مردم کہ کوہ وتی جانا قربان کنگے، آئینی کرا دگہ راہی نیست، آئینی راہ بند ایں، دگہ ہچ راہ نے، آ کجا برون؟ اگر آیاں راہ رسی، آ بھی در کایاں، بلے آیانی کہ راہ نیست، درائیں جاگہ راہ بند۔ ما شما گندے ہر کس راہ در اتکا، آ درو تتکاں ڈنا۔ مسئلہ ادا ایشی کہ واپس ما چیزا کائیں کہ تنظیم و ادارہ اشانا وتی اصل شکلا بیگ لوٹی۔ اے فری بہ باں، اے لاتیں مخصوصیں مردمانی دستا تا وقتے بیاں، اے برائے نام ایک کاغذی ادارہ، کاغذی تنظیم بیاں۔ تبدیلی بیاریں۔ ہرچ تنظیم توکا من گوشاں کہ 4 سال تک کسے ہستے، آئی را پنچمی سال بیگ حق نہیں۔ آ پا وت استعفی بداں یا وتارا کشا بکن۔ ہما کسے کہ گوشی ما ادارے توکا نشتگاں، ما ادارے داراں، تنظیمہ داراں، شما سے آ ایماندارے نہیں، آئی وتی پرابلم ہستا، آ وتی انٹرسٹ ہستا۔ آ لوٹی کہ من وت ہستے تنظیمہ پارٹی وتا بیارم، وتی خودنمائی، وتی شہرت، وتی تعریف، وتا دیما بیارم۔ بلے آ تحریک و تنظیمہ دیما آرگے کدی بھی کوشش نہ کن۔ دنیا تہا کلے جاگہ برو، ما یو کے ءَ نشتگاں، ادا لیبر پارٹی کہ الیکشن بھی 4 سال رند نوکے لیڈر کے، کنزرویٹو پارٹی نوکے لیڈر کے۔ اگر مئے شمے لیڈر، مئے شمے آفس بیرر چینج چیا نہ باں؟ اگر ریزن چیے؟ اگر ریزن چیے بھائی؟ چینج چیا نہ باں؟ ہما مردم کہ نشتگاں، یا تو آ دیم ءَ یا پس پردہ نشتگاں۔ آ پورا وے تحریکی کہ ہما نوکیں سنگت کا آیانا اودا ما ایکٹیو کنگا نیلاں، آیانا کار کنگا نیلاں، آیانا پاپٹ کتگے اچش لگی۔ ہمے وجہ ہے کہ یورپ تا چک ہما ہزارانی تعداد بلوچ اتکاں، درائیں خاموش چیا نشتگا؟ آ کار کنگ لوٹاں، بلے کار کنگا کئے کلی؟ درائیں گراؤنڈ، درائیں ادارہ، درائیں تنظیم شہ وتی دستا کتگا، مخصوصیں مردماں وتی دستا کتگا، ہمشیا ہستے مردماں خاموشی اختیار کرتا، مرچا پروگرام بھی نہیں آیا۔ آ ایمانداراں۔ بعضی مردم گوشی کہ یعنی کیس بھی نہ، دروگے۔ اگر آیانا شر ایمانداری، آیانا پروگرامی بدے شمارا کایاں، آ گندگے شمے چیزاں۔ آ گندگے کہ ہمے وڑے، اے ہما مردماں، اے چینج نہ باں، 10 سال رند بھی ہمے وڑ، ہمے سوچ، ہمے فکر، ہمے چیزاں۔ آ تبدیلی نہ لوٹاں۔ تو مرچی منی گوشگ مقصد اشے کہ ادارہ اور تنظیم برائے نام مباں، برائے عملی کار بکن، مردم تبدیل بباں، مردم چینج بباں۔ کسی یک مردمے، دو مردم آئی پشتا آئی بیک مبی۔ بی این ایم، بلوچ نیشنل موومنٹ کلی چیئرمین 10 سال چیا ریزائن نہ دا بھائی؟ دے دا۔ اوکے بھائی، تو درا، آ دگہ مردم ہستاں یا کوئی پارٹی، ایف بی ایم بہ بی یا بلوچ ریپبلکن پارٹی بہ بی یا کلیں پارٹی ہستاں، آئی یک ایڈے ہستے، آئی یک پیریڈے بیگ لوٹی، 4 سال چہ گیش آئی الیکشن بہ باں، ہاں، اگر آئی را عوام واپس ووٹ داں، 8 سال رند آ مئے دیما آفس بیرر بہ بی، انچش بہ بی۔ بلے مئے کرا درائیں قبضہ کرتا، نشتگاں آرام سرا، لہتے یکے ٹویٹے داں، یکے فیس بک ءَ داں، چی ہلدیگی نہیں نا، چی کہ ہما پاکستانی مینٹلٹی ہے نا، ہلدیگی نہیں۔ براساں، منی گواراں، من زاناں کہ منی ہبر سک باز ترندے ہبراں۔ من زاناں کہ اے ویڈیو رند بازیں مردم، بازیں فتوا اشانی کرا ایر بلائیں ہم یک سرٹیفکیٹ ہے۔ اے چوشیں ایشی واسطہ کار ہے، اے بیتا۔ حقیقت ہمشی، تا وقتے کہ ما حقیقت پسند نہ بنیں، ما وتی کمزوری ءَ وتی کامی ءَ در نہ کنیں، ما شما دیما در نہ کنیں۔ ہمے ٹویٹر، ہمے فیس بک ءَ یک دو ما نیوز کہ واہ واہ جی ایشا گوشگ لوٹی۔ بلے عملی چیز مارا، ما وتی منزل ءَ رست نہ کنیں۔ منزل ءَ رسگ ءِ واسطہ ایمانداری شرط ایں۔ ایمانداری بیگ ءِ واسطہ عہدہ، ما کہ عہدہ جو مارا گونا نشتگاں یا ما شما لوٹیں کہ تنظیم ءَ ما بچلائنیں، اے والا مائنڈ سیٹ شمارا ہلاس کنگی، نوکیں سنگت پہ آئے، آئینا فری ہینڈ بہ بی، فری کار بکنے۔ اور ہرچی کہ پارٹی پریزیڈنٹ بہ بی شر یا آرگنائزر بہ بی شر، آ 4 سال چہ گیش استے، آ وتی عہدہ سرا مہ بی۔ That's it. منت وارا شمے۔